تن يدغو ويني منا وا سلطان منا وا مجاهد كودي هاك فريستان موسى واي رادان انا كيا بقر توي انو لا ربنا او انو لا ديدين مركا وانو اسقبسن بقر توي دو حتاي سو تلاودو او هادل با كاتمبين هادل وا كاتمبيا لكن اسمها هي سنه بيل ديغان حبر ولا لاي يا ديغان حبر جلا لاي ديغان بيل كلا لاي ميدانو اس هي سنه ما جرتو قبيل أنا ماذا حيصل قرينا أنا مترتون وديار النهاي مرا في رأيي يبغى إن ديار يهين وعيا فين إن شاء الله يبقى كده لنا هيا هدي الخير ولا بديار يهين وإن شاء الله اللي بقول عليه هدي عيد قبيلة كت هاي قبيلة قرار قبيلة إنك لها وعد ما يسترع ثنا اللي جوه يستعجل معي عدو دونا هالنقطة قبيلة خد دونا هالنقطة إنك هاي قبيلة ملك تلو قبيلة إنك لها وعد ما يسترع تدي إن عند الدبلوج علم معي لكن موقف كيبو وعدي هاي وأجر حدش سنبت قريه كنال deegaanki sawu xara taladi sawu xara ahdi dhaqameed laga garxajis laga tashaday isla tashaday garxajis isku tashigi lagu yimi laga faqay isna gooni u faqay waa dareen shacab dadweyne ay wataan aan idin ku dhaarto inaan hadda cid u baroorataan oo qaxoolaji ku wanjashaan waxba idin qaban karaynin aan idin ku dhaarto tala inaanay gacada guda faraha ugu jirin aan idin ku dhaarto inaanay suldaan madar idin ku jirin aan idin ku dhaartay in maxamedi diir ragad baad ka qaadayso iyo shirkadaha in aan aaqil sheer la siiyay iyo suldaan sheer la siiyay dhiga inamadayada lagu doorsanaynin hadaan maqlaysan shalay iibsadeen dhiga caruurtayada iyo sumcadayada shalay toole ayaa 33 hablood gaari lagu qaaday shalay toole ayaa tala aan u dhiibnay waa caruurta ku toogatay shalay maxuu toogan weydeen maxaa shalay caruurta u toogan weydeen qoryaha dhulka u daadiseen maxaa u daadiseen taladii oday waxay ahayd in caruurteeda toogataa taada shacabiga iyo dareenka umada yaduna waxa weeye in lays wareysto raguna nabadi waxay timaadaana marka waxa weeye ragu isqowad leeyahay saakana waanu ka ciidan badannay oo reer ood weynaanu nahay oo reer salaxley baanu nahay reer gaashaamiyo dahor baanu nahay oo reer hargeysaanu nahay oo reer saaxil baanu nahay oo reer togdheer baanu nahay oo reer sool iyo saraag baanu nahay mid bay intaanu ka degno ضامن ليس هل كان نوجها جاني سهلا وسهلا هل كان مدافعنا كسر ركبي سهلا وسهلا قبل ما قال هذا هرجيزا هذا مدافع ذا ذي قنبلة ذها وعيو قيب سمعن انت ويني هذا ترى رسول بابول السنة فين كوا فين كل شلا صاحب كه جامين يروي عيدي وانو كلات كم وينو بالله تيح صنبان وقاطن عفلا يا ما لا عيد عرب كينو كريم ما يعجل بكرية لكن إن وحوي يدين كده بعض عفكو يدين كده دعدونته وحتى عيا تاسي يدين كوات كان يسوي دلك عيا ركب يحدون تا أنت يسوى توسع تا كاهي وا كاهي كي شلاي سلامان وا سلامان كي شلاي موسى وا موسى هي شلاي وانا كي مانتا بيش وا تي شلاي وانا تي مانتا إلى هبا ما حد يسكله بيش وا حي كوات توسع تا هل درين دل يجيبت وحي كوات هذا يسا هل خط أو تلفونه وحي وحكمة قشة هل دك وانا درين كا iyo hunta iyo sumcada iyo karaamada beeshani ay leedahay dib socodna ma laha waxaan idin leeyahay ama calan yar oo buluug oo go'da yar ka taagta buluug iyo israa'iili iyo macatabi iyo sacuudi iyo somaliland midna beeshani uma jeedo beeshani waa qabiil deegaankeeda iyada u xora haddii af ingiriisi lagu yiraahdana waxaa la yiraahdaa garxajisland waa deegaankii garxajisland waa tala xora oo beeshani ay leedahay hargeysana laga xukumi maayo xamarna laga xukumi maayo meelna laga xukumi maayo hadaa maqlaysa ikhtiyaarka iyadu halka ay rabto inay isxukuntaan number 1 oo priority ah wixii dambe waa secondary issue inay beesha hadii sawal laga xukumayo iyo nazireed laga xukumayo waa hawl iyadu taala xukunna waa kaynu shalay isku darnay ee tala ay idin ka noqotay afar nin baan madarka ka soo qabanaya taydana soconaysa talana saaka idin ka qonnoqotay afar baan buurka soo qabanaya macluumaadkeed iyo risaltigeedina ahaysataan waa haysataan oo gacanta ku haysataan hadaa maqlaysaan laysa maahin maayo waxba ha maahinina haddaad beer soo helaysaan oo 94 part 2 soo celinaysaan ahlan wa sahlan hadaa cididi soo raacaysaan ahlan wa sahlan laakiin annagu dadka dardaaran baan u dirayna waxaan u dirayna beesha habarawal dib u baxa dib u baxa diktatooriyada iyo boqortooyada iyo kibirka iyo dilka iyo fawaaxishka ayna bixi dib uga baxa qaar horena wuu galaaftay qaar dambena yuu idinka galaafanay waxaana leenahay beesha abar jeclo bari dabba idinkaga socdaa
هذا ما غليسان سجان يدين قليي وبرتن كيدين دقي صباح والبوح وعلي هرتيات دل تاجي هي صدح بقوله هريونيسة يا غرب ضنوا أحمد فارح فارح عبد الله وحنا دلله هذا ما غليسان ميت كعرورتينا إن بيحها ما هننا جريد عرورتينا إن بيحها ما هننا تلدينا إن بيحها ما هننا كلبها عرورتينا طلحر الله كاريا ومدح بنان تلدى سليمان دين سوچه ديو اللي هي كاريا كر حجي سلطة قالما واتلو سخو وافضا ديدنا واتلو أنا قرأ وحنا دكولات تلنا إنا ديگان كي إنا كوية كادا عرورتينا كلبها إن بيحي بيالها كرانا سيدا سليك أيانو لان كو آن كو علينا يراوا كو آهابر أول يعني لأينا كين الدكتاتورية دي بغرطو يدوني كبر يعاقا تقلين بو دوني صدح يا صدن هبلو دينو قبال كو قاتو دوني ساق يالانقر يينا دير كينا يسوق هبلا كتن تان بي دوني سيد دوني يينا عرية فايسال يالان بو دوني عدا قو دينو مدارا دي بو دوني سمعات الرهيركا إنو بربرو يدوني دكتاتورية دي بغرطو يدوني هدا لا دوني سان إتال هالكو إذن دقا بأهلا وسهلا هدا إذا لا دوني عرورتين وحي كل ما نيسي سويدية هدا ما غلا يسان عرورتين وحي كل ما نيسي سويدية الجواب كفريستا هدا ما غلا يسان عيال بلغة هيا ربا ويسعدية وعلى بلغة السلامانو يا ربا ويسعدية بس ما لي لاني انت كربو جري انت كريا نقا محانا قد حيا مبورتك علي بحبان اسكوها يسانا مقلبات كبرعان اسكوها يسانا ميربوت كي انت برعود حيسان يسكو هيسنا مسولي السناك بار يسكو هيسنا معشور طيضا يسكو هيسنا مسي انت كلا واحد دي اروا هيد ان باشا للسندليو او عرها لقصبو او فيسا لقصبو او عدا قدا لقصبو او مديرا لقودبو انت كلا ما واحد دونيسي ان عيال كيغو نيبر كيسا لا راعيا ان بال بال لقو بلاميو دي كعرور طيضا لطاديو انت كلا هدي انت دوني سوح على الرياضي ان الرومائية قفنا يوح لهاري هدي وضا تشي الدولة النماء يدين كاهايد وهدوني سينا وحفلة يا الدولة النماء يو وضا تشي عدي دي دي واقران ايسان ساكنة تاسي مطالو هتي المامي الاخرى وحتى بعدي بأي يالي دولة النماء دول بحانتي ايساقو هالكي كلام مرايان واركي ايساني هتي المامي الاخرى وحتى بعدي بأي يالي غير اوضالي ايساقو هالكي كلام مرايان حتى الماء من آخره وحتى بعدي بيالي اسكو تشي احدى دقامات ايه بلانتي اللبو بلامي برتو كيس داغي وحيد الشي هبلها عرضيقة كرامادة دلك يعهور ترقى حيني يهوضو بلا اللبو قادو هادا بر هيركي حيني هيا قد دي دي ايو ساكا وانو كنت اقالما انانا لغا ساري مايو ساكا صليق لغو سيبي مايو هدو المغليسا انقا او نغو جرا حيني هيا قو عهور تيادا كجرو ايا قبرقا نلغو قيني هدو المغليسا أما قصر غيّق كفر دي إنه قرحة جسلان يسمع الضيّضة إيا كرامة ضيّضة دي بالله بشي نمي جرتو عد وحيدين قبل كرتان نمي جرتو إلهي مو إياه دام وحيدين قبل ما إيو إلهي إنه إنت مرن كساكتية المصالف باتين سدح ديون نبه سلبان إيا كاهن يوم موسوين هطاو مغلي سعى إلهي حقي سنوح بيدين مي يلان سعى كانت طلق وقمي جرتو دياشي قرحة جسي البابك وقراء عيسين والله يا دادو إنا روح علي سدح دقالة وسدح لنا عصودة شير هول درو gacanta lagu qabtay muusabiixii iyo inaga jaha kale uu leeyahay ma jirto hadaba ma qaysan waxaan leeyahay abaabul khayaan ma hadba doqraato loo soo baxo waxaan leeyahay waa gurida saanada shay kasto oo inimadeena si u baahraan wax kasto gurigiina yelood adigu u baahantay iyaguna way u baahayeen qaada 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 ma ha qarash lacaguna inay ku wada hadalno weelkiiba gurigeena yaala cuntadiiba gurigeena taala kaluunkiiba dukaanada yaala dawooyinkiiba farmasiyada yaala saanadiiba taala gura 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 milku kama daro labadu kama darto rodolkeen yaa rubuc keen yaa halkankeenu waa mid waa million waa boqolaal kun oo dollarka mareykanka waa malaayiin dollarka mareykanka waa biladka gurigaaga yaala waa cawda gurigaaga taala waa bustaha gurigaaga yaala hadaba maqlaysan qadiyadeenu waa mid waxaynu haynaana waa mid عيدا كينو نوامد هدف كينو نوامد هدي لك لا تشضي وانو تشضي قل حيث سكين لغا تشضي واي تشضي هدو مغليزا وحي لغو بلامينا وان لغا بحي ساك دود دو متاقنا وحكالي هل بين اسكو قبسان كرنا موسى بيحي انتلا سعطا وقوري غا لغا تليو اي مورغان وكتغي كانت شو متر بلو بيه
هذا يدود تاتا أهلا وسهلا الميسك صوفاريستا هذا يدود تاي ديجان كي يجانو بقر وصمينا نانا ورنك بقر كصمينا هي جلالة الملك هي عرورتيسة هي قوة الملك هي قوة ال جيش الملك انت بوح على اللان هاي كسر دوادا ديجان هذا كوبل لارين إنسان بقر تويدا مصابي وما تنتي هيك نوضة قرا تقال علوس بوصوضة إننا وحين كلهر تقينا نبر معان دربحة علوس كلابونا أكسر